جی بشیر، محرم الحرام ءِ جلوس انت جو برآمد بوتگ آں، جیکب آباد ءَ چے صورتحال اے، حوالہ ءَ چہ تفصیل بدے۔ جی بالکل سر، ملک ڈولا کستیں جیکب آباد ءَ ہم دے وقتی نہمی محرم الحرام انتہائی عقیدت و احترام ءَ کستیں منین جی مختلف ہندائیں ضلع ہورا کھنو چہ تقریباً 15 چہ گیش کستیں کسائیں مزنیں ماتمی جلوس کستیں ہمادی برآمد بی۔ مرکزی ماتمی جلوس ہورا کھنو تو ہما شیر شاہ حویلی نماز ظہرین ای پھرک است ہما برآمد بی، ہما وسی روایتی دگائیں بیانا مرکزی امام بارگاہیں ہماند اختتام پذیر بی۔ سیکورٹی ما ہورا کھنو تو سیکورٹی فرائض انجام دے خاطرہ 3000 گیش کستے پولیس ایں رینجرز کستے اہلکار ہما وسی فرائضاں سر انجام دیگا، ہما دئی جلوسائیں، ماتمی جلوسائیں گزرگاں، ہماندا خاردار تار جسو ہمان کستے سیکورٹی فول پروف بنائی تھیاں۔ سندھ بلوچستان ءَ اگر ما ہورا کھنو دمگی سرحدی پٹی ءَ تو ہماندا دے گیشیں کستے چیک پوسٹ قائم کھدو، ہماندا آؤخیں روخیں مخلوق ءَ کستے سخت چیکنگ آئی پھدا کستے ہمان الگا۔ صبح محلی کستے موبائل سسٹم ہماندے تقریباً کستے بند بیسو شدا، ہمائی وجہ ای مخلوقان شہر واروان کستے مزنیں مشکلاتان دیم دیغی کفغیں۔ ہماندائی ماتمی جلوسائیں گزرگا، ہماندا کستے نیاز سبیل ایں، ہمائی دی اہتمام بیسی، ہما شہر وارو مخلوق کے طرفائی کستے ہما اہتمام کھزیاں۔ جی۔ باز باز منتوار بشیر بلوچ۔